الرقة، من الفلوجة. من الفلوجة اجيتي على الباغوز؟ لا. من وين اجيتي على من الباغوز؟ الفلوجة على الهيت. لما شفتي انه بالباغوز كان في حرب، كان في حملة مشان تحرير الباغوز، خاصة مشان النساء الإيزيديات، مثلا وقتها ما فكرتي انه تجي تسلمي حالك تقولي انا ايزيدية مشان يحرروكي؟ لانه بحملة وقت باغوز كثير نساء ايزيديات اجوا لعنا وتحرروا ورجعوا على شنغال. ليش انت وقتها وين كنتي؟ ما اجيتي، ما فكرتي انه تجي؟ كنت ويا عائلة اني. كنتي معاهم؟ إيه. هن ما خلاكي يقولوا ولا شو؟ حتى هم من جينا على المخيم، شو اسمه، هن قالوا لي احكي وياهم هيك وهيك، قولي لهم. إيه. مشان ما تقولين الحقيقة يعني. إيه. قالوا لي هيك وهيك تحكين وياهم من تروحي يعني. ايش قالوا لك؟ قالوا شو قولي انت من وين وهيك؟ ايه علموني. شو قلتي لهم بالمخيم؟ شو اعطيتي؟ اسماء. اسمك؟ اسمي هو اسماء حسن فارس. من وين؟ اسماء حسن فارس. ايه. وقالوا لي انت منين؟ قلت لهم انا من بغداد. كان عندك امل انه شي يوم تخلصي منه، تتحرري؟ ايه. كنت تفكري بشي يعني؟ كنت يوميا يعني احلم، يوميا اشوف يعني احلم، اشوف رؤيات عن يم اهلي، يم اخويا. اقصد اخير رؤية شفتها اني، إيه شو اسمه، عمي بالطيارة نزل علي واخذني اني، وحتى جهالي وياي اقسم بالله، واخذني. هاي اخير رؤية شفتها، رؤية يعني حلم. ايه. واخوك؟ كنت يوميا اشوفهم، يوميا سبحان الله يوميا اشوفهم. واخوك ايش اسمه؟ إيه. دلشاد. دلشاد. ايه كان عندي يعني امل، عندي امل يعني اطلع. اليوم إيه. حلمك تحقق؟ ايه. بايد يفجة وحدات حماية المرأة حرروكي؟